ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ اسلام آباد دیاں سڑکاں، ایس سی او دی تیاری، تہاکوں میں ݙکھینداں کہ اسلام آباد دے ترقیاتی ادارے سی ڈی اے نے ایس سی او دی کیویں تیاری کیتی ہے۔ سفر شروع کریندے ہیں آبپارے توں تے ݙیہدے ہیں روڈیں تے کیا تیاری ہے۔ آبپارہ چوک، آبپارہ چوک توں سفر کریسوں سری نگر ہائی وے تے۔ اے او روٹ ہے جیڑھا ٻاہرلے ملک توں آوݨ والے معزز مہمانیں دی آمد و رفت واسطے استعمال تھیسی۔ اسلام آباد اچ 14، 15 تے 16 کوں سری نگر ہائی وے دا اے حصہ جیڑھا سجا پئے تہاݙے سامݨے، اے عام لوگیں دی آمد و رفت کیتے بند ہوسی۔ اے سری نگر ہائی وے۔ اینجھے ویلے اسلام آباد دے وچ ٹریفک رواں دواں۔ روڈ دے ݙوہیں پاسوں نویں پھل ٻوٹے لائے ڳئن تے رات دے اوقات دے وچ روڈ دے درمیان درختاں دے تلے ساویاں بتیاں لا کے ہک رنگ نشابر کیتا ڳئے، پاکستانی پرچم دا رنگ۔ سری نگر ہائی وے اساں اینجھے ویلے سیکٹر G-5 دے قریب لنگھدے پئے ہیں۔ میرے کھٻے پاسوں سیکٹر G-5 ہے۔ اے سامݨے سیکٹر G-5 تے G-6 ونڄݨ والی روڈ کھٻے پاسے۔ اساں پڄݨ والے ہیں سرینا چوک تے۔ ایندا قدیم ناں، پراݨا ناں ڈھوکری چوک ہے، ڈھوکری چوک۔ ڈھوک پوٹھوہار دے وچ جھوک کوں آہدن، وستی کوں آہدن۔ راولپنڈی، اسلام آباد دے وچ جھوک دی جاہ تے ڈھوک دا لفظ استعمال تھیندے چھوٹیاں وستیاں واسطے۔ اے سرینا چوک ہے، سامݨے سرینا ہوٹل۔ اے سامݨے ایں چوک کوں وی سجایا ڳئے، ݙوہیں پاسے درختاں تے ساویاں بتیاں۔ میرے کھٻے پاسے کنونشن سینٹر ہے، جتھاں مرکزی کانفرنس تھیسی ایس سی او دی۔ سیکورٹی انتہائی سخت کیتی ڳئی ہے۔ سیکورٹی دیاں گݙیاں اسلام آباد دی شاہراہیں تے موجود۔ اے سامݨے کشمیر چوک آ ڳئے۔ کشمیر چوک توں اساں رخ کریسوں کلب روڈ تے، جیکوں مری روڈ وی آہدن۔ اے مری ونڄݨ والا رستہ میرے کھٻے پاسے تے اڳوں مری توں آوݨ والا رستہ۔ چوک اچ مختلف ملکاں دے جھنڈے۔ ایس سی او کانفرنس دے وچ نو ممبر ممالک دے نال نال ترے آبزرور ممالک وی آسن تے نال کجھ ٻئے ملکاں دے مندوبین وی خصوصی دعوت تے شریک تھیسن۔ لڳ بھڳ 18 توں 19 ملکاں دے نمائندے، نو ملکاں دے سربراہان مملکت تے خود انہیں چوں او خود یا ول انہاں دے خصوصی نمائندے ایں اہم ترین کانفرنس دے وچ شرکت کریسن۔ مری روڈ دی صورتحال، ایں مقام تے اینجھے ویلے سائیڈاں تے لڳݨ والیاں لائٹس ہن جیڑھیاں او کجھ کجھ ڄلدیاں پئن تے کجھ بند ہن۔ حالی تک تہاکوں نظر آندا پیا ہوسی سی ڈی اے دے اہلکار، سی ڈی اے دے مزدور کم کار وچ مصروف ہن۔ اس سائیڈ تے کم حالی وی تھیندا پئے۔ روڈ دا اے حصہ اڄ تک وی نہیں بݨیا، اتھاں مشینری موجود ہے ایں روڈ کوں بݨاوݨ کیتے۔ اے سامݨے ٹرک وی کھڑن۔ اساں راول چوک دے قریب پڄݨ والے ہیں۔ انہاں جاہیں تے نویاں سکریناں لائیاں ڳئن، جتھاں ایس سی او دے حوالے نال ایڈورٹائزمنٹ، آگاہی اشتہار چلدے پئن۔ سامݨے راول چوک، اے سدھا چوک فیض آباد تے فیصل ایونیو نال، جیکوں اسلام آباد ایکسپریس وے وی آہدن، اوندے نال ونڄ کے ملدے۔ اڳلے ترے ݙینہہ، خاص طور تے سوار، منگل، ٻدھ، اے شاہراہ عام لوگیں دے استعمال واسطے کائنا ہوسی۔ اتھاں سجاوٹ دا کم حالی وی جاری ہے۔ مزدور کم کریندے پئن۔ اے سامݨے تہاکوں جھنڈے مختلف ملکاں دے راول چوک دے اتے۔ تے اساں ہݨ آ ڳئے ہیں پارک روڈ تے۔ اے پارک روڈ، پارک روڈ تے وی کم دا سلسلہ جاری ہے۔ اتھاں لائٹاں نہیں لائیاں ڳیاں۔ مشینری موجود روڈ دے اتے، ایں روڈ تے وی کم کار جاری ہے۔ پارک روڈ دے بارے وچ وی آکھیا ویندا پئے کہ پارک روڈ دا اے حصہ اڳلے ترے ݙینہہ بند ہوسی۔ سیکیورٹی وجوہات دی بنیاد دے اتے، خاص طور تے ایکٹیو روٹ دے اوقات دے وچ اے روڈ عام کمیوٹر واسطے، عام سفر کرݨ والے لوگاں واسطے میسر کائنا ہوسی۔ لوگاں کوں راولپنڈی تے اسلام آباد دا رخ کرݨ واسطے پارک روڈ توں سدھا ترامڑی چوک، ترامڑی چوک تے ونڄ کے سڄے ہتھ تے کھنہ پل تے ول پنڈی چوں تھیندے ہوئے نائنتھ ایونیو گھن کے ول اسلام آباد آوݨا پوسی۔ راول ڈیم برج۔ مشینری حالی وی کم کار دے وچ مصروف۔ اسلام آباد دی او جاہ جتھاں ڈیم دے ناں دے اتے تازہ مچھی وکاندی ہے۔ اے لوگ غالباً روڈ بند ہووݨ پاروں رانگ وے گھن کے آوݨ تے مجبور ہن۔ اے سامݨے بنی گالہ توں بنی گالہ چوک، بنی گالہ چوک توں سدھا رستہ تراوڑی توں ویندا پئے۔ کم کار جاری ہے۔ ناظرین، تہاکوں مسلسل اپڈیٹ رکھیسوں۔ ایس سی او کانفرنس دے تریہے ݙینہہ وی سڑکیں تے شاہراہیں دی صورتحال بارے آگاہ وی کریسوں۔ اینجھے ویلے ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔